دروژا 12 مها 11 ده جی سالا 2016 هر چهار پیشمرگین لشکر روج ملازم مولود ریاض، ملازم سیپان یوسف سینو، ملازم عطوف طاهر، کامیران صلاح الدین حسو گوبری وان لی کرگی لشکری بو با اتومبیلا خویا لشکری لسریا بنداوا موسلی ده انجام بویرکا هاتو چونه ده گوبر هلگرکا بارکری ل اتومبیلا وان دا و یکسر جانا خوش دستان و شهید بون. پشتی شهید بون وان جن خوشخانه آزادی یال باجار دهوکره هاتن و گوستن. روژا 13 ماه کاروان جنازه وان جدرگه سه مالکا و بشداریه که برفره جسر کردو آلیگرین پارتین انجمن اجتماعی کردی و هجمارک افسر و فرمانده و حوالان جلشکرین روژ برف روژاوای کردستانی وچو. لباجارین کردی جخانه سری تاگرکی لگه تربسپی قامشلو عموده و دربسیه پیشوازیه که گرم جوی کاروان بهاره هات کرن و هر شهیدک لزید خواب خاک هات سپارتن. هر چهار پیشمرگین لشکر روژ جلیوای یکم دناو رفین لشکر روژ ده جه خود گرتن لبرای بنداوا موسلی ده شر تروریستین داعشه ده باشداری کرنو به ویانا که بهیز و کرد پرواری باروانید بر ملت و خاکا کردستانی ده کرنه تاکو دوی روژا رشده دستی قدر گهشتا وان و شهید بون. بشهید بونا وان هر چار لهنگان هجمارا شهیدین لشکر روژ ده شریر خسنا داعشه دو پرانیا وان تا داویا 2016 لبنداوا موسلی بون گهشت بود دوی دمه ده 40 شهیدی جلشکرین روژ. شهید ملازم اول سیپان یوسف سعدون سینو جدایک بویه باجار دربیسیه سال 1986 جدایک بویه. شهید ملازم مولود ریاض یوسف احمد جدایک بویه باجار قامشلویه ده سال 1981 ده جدایک بویه. شهید کامیران صلاح الدین حسو جدایک بویه باجار قامشلویه سال 1985 جدایک بویه. شهید ملازم عطوف طاهر عمر جدایک بویه باجارو که گرکی لگیو لگند مرجع سال 1992 جدایک بویه. دایکا شهید کامیران دبیجک و او سربلند او کری خواه و قط نپوشمانه کو کری وی او ریو ری باز هل بجارتیه و روان خواه کرا قربانیا آزادیا کردستانه. و خود تعالی قدره بالحمدلله از نپوشمان برا کردستانه ده بر شرف و ناموس دیا و چار سبرای دیجی پیشمرگانا باوی شهید کامیران جی بحثا کری خواه شهید دیکه و باشداریا وی دشار داعشه دو زیرک بوناوی دفکرنوش ناف برنا اتومبیلین داعشه ین ماین کری ده دیکه و آماجه بشری لشکر روش دروبروبونا حشد شعبی و ارتشا عراقی ده دیکه و دبیجه دو کریوی دنجی تیده بشدار بون. کامیران و مسعود هر دو گرم پیشمرگه و شهادتای فخر کشماره سربلندایی که بر آخا خود کرند بر ملتی خود کرند بر کردایتی کرند بر ریبازا برزانی کرند. پیشمرگین روز به پرانیا خواه کردین کردستان سوریه نه انگو روژاوای کردستانی بهترین وان جا ارتشا سوریه و قطیانه پشتی شورشا سوریه دست بیکر بو و رژیم فرمانا کشتنا سویلان دا پرانیا جوانین کرد او فرمان بجینانین جلسکریا نچار رویانو بر خودانا حریم کردستانی به بریار سروک مسعود بارزانی هزا لشکرین روژ ده 12 آودارا 2012 ده حساس کرن. جه سالا 2012 و دا داویا 2017 پیشمرگین برولکا مزند شری روبربونا رخصنا داعشه ده ده ایریشا لسر حریم کردستانی درابون. با قهرمانی خواه مل بمل به براین خوین پیشمرگین کردستانی را به سروکاتیا سروک مسعود بارزانی رخصنا داعشش کاندن. ملت و خاکا کردستانی جی جه دجمنان پاراسن. پیشمرگه جه جهانی را تکس کر کو پیشمرگه به ویانا خواه به تنی کاری بو تندترین رخصنا تروریست لدوره و لجهانی جناب به. علی عمر